فيما يتعلق بمواطنينا القاطنين بالخارج في كل الميادين وكل على كل الساحة، سواء الساحات أو كل الساحات الرياضية وكذلك الفنية والثقافية. اليوم غنستقبلوا الشاب زكريا الفلالي. سي زكريا الفلالي صاحب الموقع الإلكتروني البطولة كوم. سي زكريا صحفي ركب تجارب عدة في الميدان الصحفي المكتوب منها والإلكتروني، له تجربة كذلك كبيرة في هذا الميدان. بلا شك غادي نخليو السي زكريا هو اللي يتكلم على نفسه. السي زكريا مساء الخير. Bonsoir chers auditeurs de Maroc Echo, salam alaikum si Aziz. بطبيعة الحال أنا حاليا مدير ديال موقع البطولة كامل الإلكتروني اللي يتعد من بين أفضل المواقع في شمال إفريقيا. سي 120,000 فيزيتور بار جور ديجا إي بيان كلاسي فبارمي لي سي سبورتيف أن أفريك. أون فات بديت في الصحافة وأنا صغير. ما كانش ساهلة باسكو تعرف في المغرب ترخيص يعطيك أون كارت دو بريس ولا كيك شوز كوم سا سي با فاسيل. عانيت ومازلت دابا تنعاني باسكو لا بريس إلكترونيك إي با بوبليي كوم إيفو في المغرب. مي ان فيت الحمد لله ما نقولوش وصلنا لان خص مازال العمل والعمل باش يكون، ولكن تجاوزتوا المراحل الصعبه. المراحل الصعبه تجاوزناها بطبيعه الحال. الان تنفكروا بعد ما كنا تنفكروا في لي فيزيتور وكيفاش نجيبوا لي فيزيتور كيفاش باش يولي لو سيت كونو. maintenant on cherche par exemple du sponsoring, on cherche vraiment du cash. سي زكريا كيف جاتكم الفكره لخلق ولا الاستثمار في هذا الميدان اللي كنسميوه الصحافه الاجتماعيه؟ طبعا الحال في 2004 جي كري واحد لو سيت الكترونيك كي سابيل لايفوت.com. هذا سيتي ان سيت سبيسياليزي في لو فوتبول انترناسيونال. ابري قلت علاش باغ اكزومبل لو ماروك يا با دو بريس الكترونيك كي في il faut faire quelque chose pour le Maroc, pour mon pays. Les drits, j'ai créé le site dialbotola.com parce que déjà, quand il était là, j'ai vu des sites électroniques partout dans le monde qui fonctionnent bien. Je vais faire un défi et puis je vais par exemple créer un site web. Je l'ai créé. Je l'ai créé avec le hal. J'avais des difficultés partout qui me coûtent. مي اجوردي الحمد لله قلت لك بان الصعوبات الاولى تجاوزناها. مانتنا اون بونس على اوت شوز. سي زكريا فكرتم في الاستثمار في هذا الميدان ويبدا كانت عندكم فكره وقناعه بان هذا الميدان اصبح مهم وكيقوم مهمه صعبه داخل المجتمع. Oui, tout à fait normal parce que moi je vois en fait d'ici 5 ans la presse écrite va disparaître. Moi si je dis disparaître ça veut dire maradis tu voulais indiquer avec l'importance comme on lui donne maintenant. C'est la presse électronique qui va jouer, c'est ça qui va remplacer la presse écrite. Alors parce que n'oublions pas qu'il y a des mises à jour. C'est 24 heures sur 24, 7 jours sur 7. Je peux par exemple publier j'ai reçu un article à un scoop, je peux le publier maintenant, je vais pas attendre par exemple demain pour publier mon article. Donc c'est ça, c'est pour ça que les gens maintenant ils pensent à aux journaux électroniques. Mais mon collègue c'est pas le monde arabe. Moi je parle ici par exemple au Canada, aux États-Unis, comment ça fonctionne le monde arabe. Mais la mentalité chouïa il accepte pas comme quoi aller sur par exemple internet puis ouvrir un site web puis il appelle ça une perte du temps.
ضياع الوقت يعني مازال خصنا نبدلوا لا مونتاليتي باغ اكزومبل دي زارا بور انفستير بيان دون سو دومين باسكو سي اون فوا ا لون تيرم سا سي غادي يجيب لنا بزاف ديال ماشي هي الفلوس ما نفكرش في لو كاش هذاك نفكروا في الخدمه ديال المتصفح نخدموا في ذاك الخدمه ديال المواطن خدمة المواطن شنو خدمة المواطن سافادير انا نعطيك هي باغ اكزومبل ايسي جو بونس ماشي هي المغاربه ولكن لي زالجيريان بارتو عندهم ان مانك دانفو ان مانك دانفو سي با كيسيون انفو سبورتيف مي بارتو بوليتيك سوسيال اليوم غراس على بريس الكترونيك tu peux consulter l'info fleur diala exact la minute exact diala par exemple il y avait des blessés je sais pas en Irak ou quelque chose comme ça tu vas la voir cette info directement après qu'elle va être publiée par exemple par le porte-parole diala dès que le pays ou hadak ce qui fait que les gens ils peuvent changer leur orientation de la presse écrite à la presse électronique ou fil masadir dialkoum علاش كتعتمدوا Pour nos sources, on compte sur nos correspondants. Bien sûr, je vais te dire qu'il y a des difficultés, ok? Puisque, par exemple, les gens, les entraîneurs, les joueurs, les comités, ils veulent pas comme communiquer avec les journalistes. Ils les voient comme des virus. هادشي شوفوا بحال واحد الفيروس اللي يقدر ياثر على مستقبلهم في هذا الفريق ولا هذاك يعني تتغيب عليهم يقدر ياثر على المسار ديال مثلا المباراه ولا المسار ديال اكزاكت باسكو سي با اكزومبل جو بوبلي اون فوس انفو ولا شي ان توكس ولا كيك شوز كوم سا سا سبو كو با اكزومبل هذاك الشيء غادي هذا الخبر غادي ياثر على مجريات اللقاء نعطيك ان اكزومبل با اكزومبل الا غادي نكتب على هذا اللاعب اللاعب غادي يشوف il va voir l'info donc il va dire oh, ils ont écrit sur moi hadak yani psychiquement le joueur il va pas c'est ça il va pas être comment on dit prêt mentalement psychiquement pour ce match oui si Zakaria شفنا كيف كان التاثير ديال الصحافه الاجتماعيه على الحركه الاحتجاجيه اللي كتوقع الان في العالم العربي شنو رايكم طبيعة الحال هي سيف ذو حدين لي مانيفيستاسيون في لو موند عرب سيف ذو حدين علاش اولا هي مزيانه لبعض الدول اوكي ولكن بور لي زوت بيي جو بونس بو باسكو سي اون برون باغ اكزومبل لا تونيزي لو بوبل تونيزيان ils ont attendu هاد لا مانيفيستاسيون ماشي اليوم كانوا تيتسناو شحال ولكن كانت السياسه ديال القمع بالنسبة للشعب الليبي الآن اللي ظهرت له مصر بعد مصر مصر بطبيعة الحال مصر هو الآخر لأن تعانيو من الغوفرنمون اللي كان شحال البريزيدون اللي كان جبونس فانتين داني ولا هذاك يعني هو قبض الحكم ديالو في مصر 30 يعني كانت واحد كما تنقولوا ما كانش هناك يعني تغيير العقلية تلقاو مي تحلينا عينينا وحنا تنشوفوا باغ اكزومبل لو بريزيدون حسني مبارك مي حلينا عينينا وتنشوفوا لو ميم جون لي ميم بيرسون كي غوفيرن لو باي باغ اكزومبل اليمن من بعد مصر البحرين من بعد مصر كما قلت لك سيف ذو حدين ديرنييرمون لا ليبي جو بونس با اوكي تو فا مدير باغ اكزومبل فوز علي مدير que la Libye, le président aussi a présidé pendant une quarantaine d'années, presque, je pense. Mais la Libye, ماشي قضية الشعب الليبي parce que الشعب الليبي عايش كما تنقولوا عيشة ديال لي برانس ماشي عيشة ديال لي برانس احنا ما كنتكلموش على الرؤساء كنتكلموا على الدور اللي لعبته هاد الصحافة هاد الصحافة وهاد المواقع الإلكترونية في تشجيع مثلا الناس باش يقوموا بهاد او عاوناتهم باش يقوموا بهذا الهيجان انا نقول لك كيفاش تتم العمليه تتم العمليه باش نوضحوا للمستمعين كيف كتتم العمليه بطبيعه الحال العمليه تتم كما قلت لك في الكواليس بكلمه بجوج امو
une phrase ou t'es par un texte après. Ce qui fait, il y a tu connais une personne qui vient raconter son histoire ou tu il va toucher le sentiment les internautes qui sont sur des forums quelque chose comme ça sur sur des Facebook ou quelque chose comme ça. يعني يعني الواحد تبقى تتخشع كما نقولوا بالمغربيه تتخشع مع هذاك تتضامن معاه وتمشي معاه في لو سوجي.